دوستو، میں ہاں محمد صہیب ہاشم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھیوی ولاگ۔ جئیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کر ݙیوے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے اڄ میں ہوں وینا دیاں، اسد اللہ خان کوں سݙینے ہیں۔ اڄ ولا اوندے نال گپ لینے ہیں، وت تہاکوں ݙسینے ہیں اڄ دا ولاگ کیا ہے۔ میں تیݙے پاروں کھڑا، توں ولاگ بݨا گھن۔ پکے، چل، توں کون ہے؟ اڄ اساں کتھاں ویندے پئے ہیں؟ اسد اللہ دی کتھاں؟ تھریشر۔ ہاں، اچھا، اڄ اسد اللہ دی لڳی کھڑی ہے تھریشر تے اساں اتھاں ویندے پئے ہیں، کیا کرݨ؟ تھریشر کول۔ ہاں، اساں تھریشر کول بس ویندے پئے ہیں، اساں میں ٹرے ویندے ہیں۔ اساں ٹرے ویندے؟ ہاں۔ چل، ٹر نہ پئوں۔ ہاں۔ چل، اساں ویندے پئے ہیں بس۔ اساں ویندے پئے ہیں، اسد اللہ خان دی تھریشر لڳی کھڑی ہے، او اتھاں کوئی کہنے کیا ماحول ہوسی، تھریشر کیڑھی جگہ تے لڳی کھڑی ہے تے تھلیاں دے نال لڳی کھڑی ہے، کتھاں لڳی کھڑی ہے، ہیں اسد اللہ؟ ہاں، او لڳی۔ ہاں، او نا، اڄ انہاں کوں نہیں ݙکھاݨی۔ میں توڑ ونڄ کے ݙکھیسوں۔ ہاں۔ ہاں۔ توڑ پہنچوں نا، ونڄ کے ݙکھیسوں۔ ہاں۔ تے کوئی ٹوپیاں شوپیاں تے پینٹ شرٹ لڳی کھڑی ہے، جلدی آ، جلدی آ۔ ہاں۔ ولا میں کتھے وݨا، جلدی آ۔ ولاگ جلدی جلدی ختم کروں، ولا میں کتھے وݨا نا۔ بھڄ آ۔ اچھا، ݙکھاؤں چا؟ ہاں۔ ہیں؟ نہ ݙکھاؤں؟ ݙکھاؤ۔ بعد وچ ݙکھاؤں۔ ہیں؟ بعد وچ نہ ݙکھاؤں۔ ایݙوں ہک ٻئی تھریشر لڳی کھڑی ہے۔ نہ، ساݙی اساں انہاں کوں بعد ݙکھینے اپݨی۔ اے والی تھریشر چاچو ہونی دی لڳی کھڑی ہے، لیکن اساں ہی تہاکوں اپݨی ݙکھینے پئے ہونے۔ تھریشر کول پہنچ ڳئے، تہاکوں تھوڑی تھوڑی آواز سݨائی ݙیندی پئی ہے۔ لیکن آواز تو ایڈ تھی ڳئے وے وچ۔ اے داݨے چھٹیندے کھڑے نے اسد اللہ خان دی، اے ہے اسد اللہ خان دی تھریشر ہے۔ اسد اللہ اتھاں ٻہہ نا۔ کتھاں ٻہہ توں؟ چلوں اسد اللہ گھر۔ ہیں؟ دھپ بڑی تیز ہے، اسد اللہ خان تے میں ہݨ ویندے پئے ہیں گھر۔ اسد اللہ تے میں گھر ٹردے ویندے تے اتھاں لڳی کھڑی چاچو دی تھریشر اتھاں پڑھاں۔ تے ہݨ اسد اللہ جلدی بھڄ آ، بھڄ آ۔ اصل وچ اسد اللہ دی کھڑی ہے طبیعت خراب، کیونکہ اوکوں تھوڑا میکوں لڳدا نزلہ زکام تے کھانسی لڳی کھڑی ہے۔ تاں گھر ویسی، کوئی دوائی شوائی پیسی تے وت سیٹ کیتی۔ وت اڳاں، کیونکہ آ ݙیکھو چپ چپ آتا ودا اسد اللہ ہے۔ اے چپ چپ آتا ودا، ایندی طبیعت سیٹ کونی۔ طبیعت سیٹ ہوندی تاں وت تھوڑی گپ لاؤں ایندے نال۔ تے جݙوں کدی گݙے پئن، او پچھاں ہی ہوں، او پئن گݙے۔ پچھاں ہی۔ آ اسد اللہ بھڄ آ، بھڄ آ۔ تے جئیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر چھوڑے۔ ہاں۔ چل آکھ چا سبسکرائب کرے۔ بعد اسد اللہ دی اڄ طبیعت خراب ہے نا، تاں او نہیں کرے۔ جئیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے آل تے کلک کر ݙیوے۔ جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے اڄ دا ولاگ تہاکوں بڑا چنڳا لڳا ہوسی شاید۔ کہیں کہیں کوں تاں نہ لڳا ہوسی، میکوں لڳدا ایویں پئے تے کہیں کہیں کوں لڳا ہوسی۔ آ بھڄ آ۔ اصل دھوپ اتنی کوئی تیز ہے نا، ہیں؟ کیسے؟ پاݨی؟ تو پیاس لڳی، چل تیکوں پاݨی پی لوے نا۔ تے جلدی جلدی میں سبسکرائب کر چھوڑو۔ شکریہ۔